یک کیلو زردالو 100 تومن سوار. نخود باقالی سبز ریز کاشان باقالی فقط 150. حالا بیام نگاه میکنم. آره خانه توری بری چسب توری خانم همینجا خودم آقا یک کیلو زردالو 100 تومن سوار کن جدا کن 100 تومن سبزاریز کاشان باقالی کاشان باقالی 1 کیلو این باقالی 150 این باقالی 150 آقا حق نداری یا خدا بره ساعت چی برداری 150,000 یوبی 400 که بر 150,000 برش دنیای رنگ و مدل تر و مدل برداری 150,000 بار از گوبه میاد خانم نگاه کن
44 بس. کجا میخوایم بپوشیم؟ میشه حراج آخر هفته خاک بر سرتون کنم جناب فروشا. آقا بهتون سلامتی و برکت بده. یک کیلو ببر پول نیم کیلو بده آقا برس. نخود باقالی سبز ریز کاشان باقالی فقط 150. خیلی ممنون هستم.
بازارم بدی درد Tout tension. Ah bon, voilà. محمد بیا یه دقیقه. چه سوراخ؟ سمت چپ کنم. ما رضایی رضا سیبگوشه مردونه همه مدل ها حراجی زمینه ستی کامل شب دارن همه مدل ها حراجی حال ما کلیه اجناس مغازه فقط بدهید رسیده است. قربونت برم
چیز صندوق سفارش بدید بفرمایید. حسن دامنی میکنه با مردم دیگه. اولش که همین لباسا خیلی خوشم. اینادش باز داره. من خوشحال میشم. میگن تو سر سام بگیره. یعنی